اے نیاد ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مرچی دیوان ءِ سوجکار منظور ترین نیمگا شمارا سلام و درود۔ شرپداریں اشکنوک و چاروکاں، ما مدام جدا جدائیں بنگپانی سرا بحث و تران کنیں، زند ءِ پڑا سیادی داروکیں مردماں لوٹائیں، آہانی تجربہ و زانتا شمئے سرا، شمارا سر کنگ ءِ جہدا کنیں۔ شرپداراں، قصہ ءِ ربیت انسان ءِ، بنی آدم ءِ دنیا آہگا گوں ودی بوتہ کہ انسان ءَ وتی سرگوست، واقعہ مختلفیں دروشم ءَ مردماں سر کتگاں، وتی زند ءِ معاملات باں یا وت ساچیں قصہ و کہانی جوڑ کتہ، اے زندگی ءِ حصہ بوتگاں۔ ہمے وقت ءَ ہمے وڑا قصہانی دروشم روان، بدل بوان، داستان آہان، پدا تھیٹر، ڈرامہ، فلم، مختلفیں رنگ ءَ مرچاں دیما اتکگ۔ تو لازم انسان ءَ گوشدارگ، اشکنگ، چارگ، اے انسان ءِ لذت ایں، وشی ایں، آئی ءَ ذہنی سکون رسیں۔ ہمے وڑا ما اگاں بلوچی ڈرامہ و فلم ءِ بابت ءَ گپ جنیں، تو ڈرامہ ءِ بابت ءَ اے گوشیں کہ ڈرامہ ریڈیو پاکستان بہ بی یا کوئٹہ بہ بی، اے دو ادارہ بوتگ کہ آہاں ڈرامہ دیما برتگ۔ بلے فلم ءَ تامر ءَ اے وڑیں ادارہ نہ بوتگ کہ آ دیما بروت۔ نوں بلوچی فلم مہلوک ءَ وتی جذبہ ءِ تحت ءَ، وتی شوق ءِ بنیاد ءَ جوڑ کتہ، بلکیں صدا چہ زیادہ فلم جوڑ بوتہ۔ بلوچستان ہوٹل بہ بی، بالاچ بہ بی، منی پتا برات نیست، کریم، گوادر کسی نہ انت، مزنیں لڑے۔ بلے اے دراہیں مردماں وتی شوق، حب ءَ اے فلم جوڑ کتگاں، اشانی پشتا اشاں نہ زرے رستہ، نہ کمرشل بنیاد ءَ اشتہارے رستہ۔ بلے اے شوق، حب گوں وتی زبان ءَ، وتی کلچر ءَ گوں ہستیں۔ ہمے وڑا مئے درملک ءَ نندوکیں مردم بہ باں، کہ آ عمان بہ بی یا بحرین بہ بی، آودا ہوں بلوچی فلمانی مزنیں لڑے دیما اتکا۔ و ہمے وڑا لہتیں فلم ماں کہ مئے مہمان ءَ گوں سیادی داراں، ما آہانی حوالہ ءَ گپ جنیں۔ او مئے مروچی فلم ایکٹرے گوں ما ساڑی انت، ڈاکٹر غلام قادر۔ ڈاکٹر غلام قادر، وش اتکے مراگش ءَ۔ وشنام بات۔ طبیعت جوڑیں۔ ڈاکٹر غلام قادر پیشہ ءِ لحاظ ءَ و میڈیکل ءِ ڈاکٹرے، بلے آئی ءِ شوق، حب وتی زبان ءَ گوں، فلم ءَ گوں، ایکٹنگ ءَ ہستیں گوں۔ تو مطلبی دنیا، کلدار، منی پتا برات نے، کریم، درانڈے، بلوچی ڈرامہ، کپت احبار و دگہ بازیں واجہ فلمانی توکا ایز اے ایکٹنگ کتا، مطلب ایکٹر ءِ کردار کتا، ازمکار ءِ کردار، مختلفیں آئی ءِ رول بوتگ۔ تو اے شوقی، حب بھی ضروری نہیں کہ مردم فیلڈ they would بھی۔ تو ہمے خاطر ما واجہ مرچی مجلس آتکا ما جست کنیں۔ و دگہ واجہ گوں ما ساڑی انت، واجہ ہوتی خان، واجہ ہوتی خان وش اتکے۔ وش دل، وش نام بات ڈاکٹر صاحب۔ ہوتی صاحب ہم دو سے فلم ہم کار کتا، و اے فلم کہ جوڑ بوگاں، ہوتی ءِ سر و سوج ہم گوں ایکٹراں گوں، گوں اداکاراں گوں، گوں ڈائریکٹراں گوں، کیمرہ میناں بوتا، تو ما آئی ءَ ہم جست پرس کنیں۔ شرپدار دگہ مہمانے ڈاکٹر عبدالرؤف بلوچ۔ ڈاکٹر صاحب وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑیں۔ ڈاکٹر عبدالرؤف ءِ ہم تعلق سیادی چہ میڈیکل فیلڈ ءَ، بلے آئی ءِ شوق و حب گوں فلم ءِ چارگ، گوں فلم ءِ گندگ، گوں فلم ءِ اہمیت ءِ بابت ءَ ہستیں۔ مروچی ما آئی ءَ ہم جست پرس کنیں۔ بندات ءَ ڈاکٹر غلام قادر تئی نیمگ ءَ رویں۔ مطلب یک شوقے کہ مردم مختلفیں فیلڈ ءَ ہستیں، بازیں انچیں میڈیکل ءِ ڈاکٹراں، سوت گوشگ یا شاعری بہ بی، ترا ایکٹنگ ءِ شوق بوتا، اے وتی شوق ءِ بابت ءَ بگوش کہ چون ترا معلوم بوتا کہ من اے نیمگ ءَ کار کنگی؟ منا اے شوق کسانی ءَ چہ بیتگ، ایشی ءَ پچا کہ ہرچ زبانی بہ بی دنیا ءِ توکا، آ بغیر فلماں، بلے بغیر ڈرامایاں، بغیر تامراں، آ زبان تئی دیما نہ روتیں۔ ہاں۔ او تو ہمے تامرانی، ہمے ڈرامایانی تھرو ءَ چہ تو وتی قوم ءَ یک شریں میسجے دات کنے، یا شریں سرپدی دات کنے۔ جی، جی۔ او تئی زبان ءِ دیمروی ءِ مین کردارے کہ ہستیں گڑا آ تامر انت، ڈرامہ انت، فلم انت۔ او دنیا ءَ اے چیز ثابت کتگ۔ او اے درائیں کہ فلم کہ جوڑ بوتگ، اے گیشتر کوا ایشاں ریکارڈنگ بوتگ؟ مئے واجہ فلم، اولی فلم مئے بیتا مطلبی دنیا، 1992 ءَ مندا۔ ہاں۔ آئی ءَ ما بندات کتا۔ پدا مئے دومی فلم بیتا کلدار۔ ہاں۔ کلدار توکا واجہ ہوتی خان ہم گوننگ گوں۔ ہاں۔ آئی یک بلاہیں یک مین کردارے۔ ایشی ریکارڈنگ مندا بیتا؟ مند جندا بیتا جی۔ ہاں۔ مند جندا بیتا۔ پوریں فلم بے؟ پوریں فلم ہو۔ ہاں۔ پوریں فلم مندا بیتا۔ یعنی ڈیوریشن چی چو بوتا اے فلم اندازاً؟ ایشی گھنٹہ ءَ تقریباً بیتا، تقریباً گھنٹہ ءَ 10 منٹ ہمے وڑا۔ ہاں۔ جی ہو۔ باز جوان۔ ما ترا گیش جست پرس کنیں۔ شرپداراں، بلوچی تامر بابت گپ بوگا ایں کہ تامر کمرشلائز نہ ہاں کہ آ فلم ارننگ کناں، انچو کہ بالی ووڈ بی، ہالی ووڈ بی، بلے اے مھلوک ءِ جہد ایں، حب ایں کہ وتی گوں فلم ءَ انچو جذبہ ءِ گوما کار ہاں۔ ہوتی صاحب، اے روایت ءَ فلم جوڑ کنگ ءِ روایت تو مشکل ایں کہ وتی ہرچ ءُ درچاں چہ فلم جوڑ کنگ بی، او تو لہتیں فلم ءَ ہوار بوتگ گوں۔ اے جذبہ چہ وڑ گندے مردم ازمکارانی؟ جی۔ اے سر اولی فلم ایں کہ من ءُ ڈاکٹر غلام قادر ہور ءَ کار کتا، فلم نام بیتا کلدار۔ ہاں۔ فلم ءِ اسکرپٹ لکھتا ولید، ولید لشکران کہ سیادی منی گوارزاتک ایں۔ ہاں۔ مین کردار ءُ ڈاکٹر صاحب بیتا، مئی فلم ہیرو بیتا۔ ہاں۔ اور منی اودا کردار کسے ایز اے سینئر سٹیزن کہ یک پازیٹیو مطلب کردارے بیتا۔ ہاں۔ دگہ ہم دو سے برات سنگت بھی بیتا، مجیب بیتا، ستار بیتا۔ ہاں۔ و انچو کہ تو جستا تا، اے ٹوٹل کسے وتی خرچے سرا اڈ بیتا نا۔ ہاں۔ پدا اے ریکارڈنگ ءَ چہ بعد برتا کراچی ءَ، ریمبو سینٹر ءَ۔ ہاں۔ اودا اشی ترتیب داتا، جاگہ ءَ کسے کٹنگ ءِ ضرورت بیتا، سینسر ءِ ضرورت بیتا وغیرہ، آواز کمی بیشی۔ ہاں۔ تو اے ظاہر ہے، اے جذبہ ای کہ ترا انچو خرچہ درچہ کنے، وت فلم جوڑ کنے، وتی خرچہ چہ نا۔ ہاں۔ جذبہ شے کہ لہتے ہنچیں، مطلب شے کہ تئی سوسائٹی توکا ہنچیں نوجوان بنت، آنی حب واہگ بیت، مردمانا یک پازیٹیو میسج بدیں۔ ہاں۔ مثلاً فلم من ذریعہ۔ ہاں، مثلاً اے فلم توکا کہ ما گوشیں کلداریں زیادہ تر نشہ متعلقہ۔ مطلب میسج ہست نی کہ مردم نشہ رندا کپاں یا باز مردم لالچ و زر و دو نمبری وغیرہ وغیرہ۔ ہاں۔ تو اے زیادہ تر ہمیں کلدار فلم کہ ہستیں، ہاں۔ ہمشی سرا بیتا۔ منا یاد ہے، آ دورانا تربت ہم یہ ٹیم ہستا، ضیاء سربراہی ہے۔ ہاں۔ مئی آئی پجارو کہ ہچ نیست ہے۔ بل ہمیں فلم وجہ کو وقتی ضیاء تربت فلم ایکٹر بوتا؟ جی ہو۔ تربت مطلب ٹیم ایشان بیتا نا۔ تو ما روگاں گولڈن ہوٹل دیما منا توار کتو۔ ہمیں متعلقہ لہتے گپ ٹال جان نا۔ ہاں۔ ڈاکٹر صاحب نے سک مشہور بوتا، آئی پیسرا فلم اڈ کتا، پدا مسقط اشتا فلم کار کتا، بحرین شاید یک دو فلم اشتا، ایسے زورتا۔ فیلڈ و میڈیکل ہیں۔ ہاں۔ بلے تو یہ خبر یقین بکن، مثلاً ہنی شوکوک فلم کشگا ہیں۔ ہاں۔ یہ چیز سنگتاں گوں بیتشتاں کوڈان سیریا، اکشی ما چارتا گونڈو، ہمیں 8، 10 سالی، 12، 13 سالی، ہمینچو باز کسے بیٹھکا اتکا، ہاں۔ کھڑکیاں دپا، دروازگ دپا اوشتاتے، شوکو چارگا۔ مارے معلوم تے چی آتکا نا، رند معلوم تے شوکو چارگا۔ پرچے کہ فلم ہنچی چیزے کہ آئی، ما یہ چی پیسر اتی پروگرام گوش۔ مثلاً حضرت یوسف بارہ ما ونتا، مولان دپا اشکتا خطبہ جمعہ، بلے ایران چی سر فلم جوڑ کو۔ ہاں، یہ فلم وجہ کہ تو مرچی من جست کنے، ما یوسف کردار متعلقہ سک باز گپ جت کنا۔ جبکہ اسے چی پیسر ما ذہن توکا یاد نہ بیت ہچ چیز۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ فلم آنی تو وت دیستگاں، شن ریکارڈنگ کا بوتگاں، و لہذا ہمیشانی جذبہ بوتا۔ فلم تئی خیال ءَ معاشرے واسطہ انٹرٹینمنٹ ہم ذریعہ ہے، پرچہ چارے ہے مردم وشی بھی، شی پشتا قصہ ہم ہستیں۔ و لازم آئی توکا تج تو مچکندی چیزوں معاملہ بھی، کردار، ڈائیلاگ، انٹرٹینمنٹ۔ تو اوورآل ایشاں چے وڑ گندے بلوچی فلم آنی واسطہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں چہ پیش تئی منت واجہ تو مارا لوٹاں تا شرف داتا۔ جی، جی۔ اے گپاں من گوشگ لوٹاں، بلوچی فلمانی باز مطلب شریں رول ہے۔ ہاں۔ آئی ءَ مئے ثقافت بہ بی، یک مئے زبان بہ بیتیں۔ ہاں۔ یک ہما قصہ کہانی ءَ کہ ما انچو کتاباں توکا اشکتگاں، بلے آہانی آ کاراں کہ ہیرو مئے پریکٹیکلی آہاں پیش داراں، جیسے آنی شے مرید قصہ ہیں۔ ہاں۔ آئی سرا ہمیں فلمی بنائینگ بہ بی، مطلب زیادہ مردم آئی انٹرسٹ بی و سرپد بی اے چیزا۔ ہاں۔ اور اے ہرچے کہ یہ مردمے وتی حب ء، شوق ء، ہاں۔ انچو کہ ڈاکٹر جی کیو نام سر مشہور ہیں کہ آئی پیشہ و ڈاکٹر ہیں، بلے یہ وتی شوق ہستیں فلم بنائینگے، یہ فلماں مچیں بنائینگے، باز ما یہ چیزا اپریشیٹ کنیں۔ ہاں۔ او کہ مئی زبان دیمروی ء و ثقافت ء باز دیما برت۔ باز جوان۔ لازمی شرفدار اشکنوکاں، زبان ء پروموشن بھی، دیمروی بھی، فلم بہ باں، ڈرامہ بہ باں، میوزیکل باں، ہر کسی وتی کردار ہیں۔ تو فلم ء اثر زیادہ ہیں، چونکہ واجہ ہوتی صاحب ء نام گے کہ یہ ویژول تو چیزی چارے آ ذہن ء فکس بھی۔ اور لگتے مردم